رمضان توكو جنة جلقمني هرقيا ورتربفا جنة بكا كان الرجينة جرا كربنا سينو جيد الحمد لله رب العالمين ما شاء الله وإن تعدوا نعمة الله لا تحصوها ننجل ربي نعماك يا يولك وفتني جتا لك وفتني في تندن سنو نعم ربي نتو لجدي اسلمنا كان نبداسي اسلمنا بريدا كان كيسنا ما بريج كان جتنا ما بريج كان بوتنا ما بريج كان تاوم سنا ما بريج كان ديم سنا ما بريج نبداسي إسا كيسمو بداسا ددا تراب بريدا سا كيسنو كاي أكنوتي إتين بدي كينيا إتين أرارم أرغنوف إيفما يسبر أرغنوف تراب بريدا سمو كيسنو كاي رحمة لنا رحمة محمودة للمتقين ولا عدوان إلا على الظالمين ثم الصلاة والسلام على المبعوث رحمة للعالمين وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين وسلم تسليما كثيرا أما بعد أيها المسلمون أيها الصائمون أحييكم بتحية الإسلام وهي السلام عليكم ورحمة الله وبركاته. قال الله تعالى في محكم تنزيله الذي لا يأتيه الباطل من بين يديه ولا من خلفه تنزيل من حكيم حميد وذكر فإن الذكرى تنفع المؤمنين وفي آيات أخرى وذكر بالقرآن من يخاف وعيد. الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه كما يحب ربنا ويرضاه. فارون كربي ويا هرات النقيه رمضان توكو جنة جلقمني هرقيا ورتربفا جنة بكا كان الرجينة جرا كربنا سينو جيد الحمد لله رب العالمين الحمد لله رب العالمين ما شاء الله وإن تعدوا نعمة الله لا تحصوها ننجل ربي نعماك يا يولك وفتني جتا لك وفتني في تندن سنو نعم ربي نتو لجدي اسلمنا كان نبداسي اسلمنا بريدا كان كيسنا ما بريج كان جتنا ما بريج كان بوتنا ما بريج كان تاوم سنا ما بريج كان ديم سنا ما بريج نبداسي إسا كيسمو بداسا ددا تراب بريدا سا كيسنو كاي أكنوتي إتين بدي كينيا إتين أرارم أرغنوف إيفما يسبر أرغنوف تراب بريدا سمو كيسنو كاي رحمة لنا رحمة نوف جتشا جيني كون أكما ولي غلات غربوتا إساءتين بليسا قوچو فبدرا إيفماتين قوچو داف ربين كاي جيا كان كيسا مو بلتي كودان مو كيسا چالچسي أدى قد مو درجة سي چالچسي نو كاي جتشا كنون دم تسايو والاتقابامي أكنوتي إيفما ربين برا أرغنوف أكنوتي جنة سارغنوف كنا هندا ربين نو تاسيسي جتشا كناف نعم ربين نو كايا كسنو بلسي جا رمضانا كنا ولا جنة قف بني كاي ولا ذابا شوفي شيطان وانا جران الراهدي وانا شيطانا إسا أزانا مقول مسجد برنا مدبرس ذكري جتشونا مدعو غاري وجتشونا مدعو غاري هاسونا مدعو إسا الراهدي أكنوتي كان كيسا واسامنوف وأرغنوف صومنا نركما نورتي تاسسي أكنوتي نفسيا كين يموتي موهنوف نمني غافا نياتا ديسي جدي فدين سادا إنكن نسا فديا ددات الأغامو يا دددا كيسا نفرا إنكن نسا جتشو نفسيا موكنا من كنان غدجيسو تاسسي شيطان سوانا نراهدي ولا جنة قف بنا تاسسي
kan azaabaa nurraa cufee akka fuulli namaa akka jiruun garuma rahmata isaa deebi'u taasisee jechaadha. Gara jannata isaa deebi'u, gara dhiifama isaa deebi'u nuu taasisee jechaadha. Alhamdulillahi rabbil aalamiin. Laakiin kanuma keessaa abbaa rabbiin itti arjoomee laaffisee malee isuma laafaa akkasii, rahmatuma bal'aa akkasii, rahmatuma ammallee gaarii akkasii kana kan ittiin geenye meeqatu jira jechuudha. Kanaaf ramadaanni akkuma duraanis walii kaasaa turre rabbiin dubbatee jiru sanatti guyyaa lakkaawamtuudha. Akkuma sanatti kunoo walakkaa isaarra dabarree gara kunneessituu macarrashaatti galaa irra jechuudha. Kanaaf innamal a'maalu bil khawaatim, hojiin kan laalamu immoo isa dhumaa kanatu laalamu. Dhumarra geenyee jirra. Ramadaanni kun beeksisa godhee jira. Deemuu isaa kan fuulachi deebi'uu isaa kana beeksisa godhee jira jedha. Wanti irraa deeme sulusiin lama yookaan harki lama irraa deemeera. Waa xiqqoo tafee wabaqiya sulusul akhiir. Kan hafee jedhe kun sulusii isa boodaa yookaan sadeessituu tokko tafe. Kunneessituu tafe. وهو أفضله وأعظمه kunneessituun kun irra caaltuu irra guddoo seen nu hafee jira. Irra caaltuu irra guddoo seen nu hafee jira. Badhaasa guddaa kan of keessaa qabutu iyyuu nu hafee jira. Kanaaf faman farrata fi awwalihi wa awsatihi falaa yufarrit fi aakhirihi. Namni wasanaa bahee jiru, daangaadhaa bahee jiru yeroo ramadaana jalqabaa keessatti dogongora irraa of hin qabne yookaan immoo dirqama rabbiin irra kaa'e kan guutaan turre kan daangaa darbaa ture jechaanis haa ta'u, gochaanis haa ta'u, bakka hin taane dhaabbachuun haa ta'u, waan hin taane ilaaluu haa ta'u, fiilmii adda addaa geggeessuun haa ta'u, ilaaluu haa ta'u, waanuma rabbiin jibbu keessa ture jedhee kunneessituu isee taantu keessatti illee ammallee akkuma kana itti aansee ammallee kan hin dammaqin, kan ofii yaadatin, kan bakka jiru hin barin akkuma kaleessaa eengaddaa ji'a shaabaanaa darbe sanaa wajjin jijjiirama ta'u kan hin qabaatin soomuma qofa malee agabuunuma ooluu fi bishaanii fi dhugaatii dhiisee ooluu malee kan hin jijjiiramne namni ta'e amma ofa yaadatu. Isee afte kana keessatti ofa yaadatu. Iseen dhumaa kuni waan guddoodha. Iseen fa'aakhiru ramadaan afdalu min awwalihi. Ramadaanni dhumaa kuni isa jalqabaarra caalti yookaan kunneessituun dhumaa kun isa jalqabaatii fi isa walakkaarra caalti. Nutis akkuma kana ibaadaa keessatti caalchifnee hojjechuu qabna. Achi keessa maaltu jiraaf caale laata? Waan dhokfamee, waan badhaasa guddaa kan dhokfamee jiru tokkotu jira. Summaa inni fiihi allayaali 10 kunneessituu boodaa kana keessaa laylatul qadriitu jira. Halkan darajaa qabdu jedhee ka rabbiin suuraa tokko guutuu ittiin dubbatee suuraa ammallee wal fajrii keessatti illee jechuudha. Garii mufassirtootaa wal fajri wa layaalin 10 jechuu kanallee rabbiin fajriidhaanis kakadhee halkan kunneessituu walittaantuu taateen kakadhee ka rabbiin jedhe sun jedhan mufassiroonni gariin tafsiira gariin jechaadha. Gariin 10 zulhijjaatti fassaran irra caalan, gariin mufassirtootaa immoo kunneessituuma ramadaanaa kana jechuutti kan fassarantu jiru jechaadha. Kanaaf rabbiin isee irratti kakate sadarkaa waan qabduu fi darajaa waan qabduu fi jedhan. Yoorma tafsiira kana iyyuu ta'uu baatee suuraa kophaatti mataa isaa danda'e rabbiin buuseef jechaadha. Suuratul laylatul qadrii kana dubbachuudhaaf inna anzalnaahu fi laylatil qadri wa maa adraaka maa laylatul qadri
ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. كنون بساكن نلبتو واي كنسيتو خنا واول قبتو واي صدركا ليلة القدر كنسيتو خنا كيس ترجمو كنانغا قيامات قراماتاو سورة كم كان متى سدنده achi keessatti waa'ee isaa dubbachuudhaan lafa nuu kaa'ee jechaadha. أيها المؤمنون هذه العشر قد أقبلت فماذا نحن صانعون فيه؟ كنيستون كن يا نما يا ور رب التمنتن يا غرغل تيتي ميسا كيس مالو جنمه مال فاو جن مال جنو مال وجنو مال إلالو مال دقفن معلوم الجنة ما يكون نسيتو كان كيسا كان من هدي النبي صلى الله عليه وسلم أجل فما وكان قرار كما رب عليه الصلاة والسلام كان جرو إذا أقبلت العشر وقا كن نسيتو نتشاز ديبتي أسجا غرقلتي ما تجرى جنان مرتوسا نجبه فتا مرتوسا نجبه فتا جتشون كناية عن اعتزال النساء مرتو ساجا بيفجو يچون وريدي ساران فغاتا جچودا كان كيسا عبادو ما قفاف of قبيسا كان جرو الدنيا والجنين وسوسا كان انقمنه كان كيسا عمل قفا عباده قفاف كان of قبيسودا ويوقظ اهله اهلي سالني دمكس اهلي سالني ندمكسا مالت دمس صلاتات عبادات أكجري الكنابة قرآن قرآن ذكري جدًا توبة أهل اللي اتدمكس دران اللي دمكودا بني متي كنجرا كن اتجابيسو تأكيد بوچو ترارغم ملي صحابوني سلايو يرو كمين اللي جري اتيان جرا دابين قبل لكن وانتي كن وجتميف يوكا رسول ربي عليه الصلاة والسلام قتي الرجال تتاتف ويتين كن أكجر الرجال نراف أما سلار موتورا اتجمسة نراف أما سلار أكجر نيا جبيفة نراف مرنو جرا أكجر جبيفة نراف رسول ربي عليه الصلاة والسلام أهلي سالني دمكسا كنافيو نوتس ورّيتي كين إجولة كين أراكنا كسين أرغتوداف ججبيسو نبرباچس ورّن قمنه وكان ماتين قمنه هذا فبا قبن هذا فبا وفي اللي أراكنا كجر أرغتشو قبن جباتا أدرا إلا الله فينا دعائي كدا ذكري بايسا قرآن قراء مسجد تديما جدني جبيسون اللي كان كيس برباچسا أبان الموفيتي المون أباف هذا وفيتيف وليادون كان كيس مالف جرتين وان أبمو قمنير وان اتلافو قمنومتي وان هندنا ما بوجي أچو قبودا الرابريد دوي ربين كيسا كاي لكن قويا سين بيكسم أكما نمني قويا كان هند كيسا بربادي الرامل كاوفي قويا سين بيكسم ربين جچا كناف اجتهاد gochuun rafiitii gabaabsuun qiraatii dheeressuun halkan dhaabbii isaa heddummeessuun baay'ee barbaachisaadha. Halkan laylatul qadrii kuni hiya afdalul layaali ala al-itlaaq. Iseen kun halkan hunda caalti walumaa galatti. Halkan walumaa galatti halkan jiran keessaa wanti kanatti qixxaatu hin jiru jedhan. Halkan jiru keessaa wanti kanatti qixxaatu hin jiru jedhan. Akkuma عشر ذو الحجان قيانسا قيا الدنيا كان كيس جرورا قيا سات وانت خيرين تكيس وجوتا متكتاچون دندنيت الكل ليلة القدر مو الكن ساتين وانت كتاون جرو جرن خناف إنها ليلة القدر هذه الليلة العظيمة الكن كن أمالي الكن قدود فيها تساوي نكتا تكيس إبادة نجتمو 83 سنة و4 أشهر
الكنسنة كيسة خيرية توجدتو خيري وقاسة ديتمي سديف جاء فريتي خيري تقوى توجدتو ميكانسي أبازا مسي بايفم وقاسة ديتمي سديفي جاء فرينسي بايفم سبحان الله سبحان الله هوان ربين بأس المنا ما كناف أمتنا محمد عليه الصلاة والسلام أمة ربي تمن لا إله إلا الله كبت إسلام كبوف أراكنا كايدة يجو من أمن توكو أمورين سايو بايت رسول ربي عليه الصلاة والسلام أمورين أمتك يالا جاتما أنغا ترباتما جالتو كنا هدون زي كنا كيستي كبابتي جدا ربين أراكنا وانتني في ديفيو جدا gabaabina umurii isee kanaan akka ittiini guuttattuudhaa fi jedhan ummanni duraadhaa waggaa 1000 jiraata waggaa 100 jiraata keenya immoo ummanni kun umurii isee gabaabdu laakiin san akkasiin cufattuudhaaf sawaaba kana akkasiin kana keessa cufattuudhaaf maaltu rabbiin taasisee fi halkan tokkittii keessa carraa seen argattu waggaa 83 جاء أفر كأرجت تجتال